بەڕێز سەید یونس سوپاس بۆ ئەم دەرفەتە. بەو پرسیارە دەست پێ دەکەم، ئایا ئەم ڕێککەوتنە دەکرێ کاریگەرییە نزیک مەودا و دوور مەوداکانی لەسەر زێڕ و زیو چی بن؟ بلا گەلە بخێر هاتن رێ و سڵاو بۆ تە و بۆ کادرێ تە ئەوێ شوێرێ هاتینە ڤێرێ ئەز مێهڤان کرم و بۆ بینەرێت بینەرێت وە. ڤێجا ئەو دا بۆ خەلکێ ژی جارەک دی ئەم ڕوون کین جارا دی ژی مە گۆت ئاماژە پێ دا مە گۆت وەختێ بتە 17 بهەیڤێ فیدرالی ئەمریکی دێ بریارێ دتن و کیڤن وارش ئەو دێ سەر سوڵتا فیدرالی ئەمریکی بەنقا فیدرالی ئەمریکی ڤێجا کا دێ چ بێژتن ڤێجا دوهی گۆت ئەم ئەسعار فایدە تەثبیت کرد و گۆت ئەم دێ چێدبت حەتا سێرە سالێ ئەم دێ سەحکینێ بەس چێدبت ئەم سعر فایدە زێدە کین بێجا کر زێدە کرن بزانە دۆلار دێ بقیمەت کەفت ژ دهی وەرە دۆلار گەلە بقیمەت کەت و زێر ژی داکەت ئەو ئێک یا دوێ ژی بەرخۆ دێ دهی داکەت پشتینگێ بشەڤێ ترامپ تەوقیع کرد ئەو بژن سیغە تەفاهم گەل ئیرانێ بێجا وەختی تەوقیع کرد زێر گران بی جارە دی داکەتەڤە بگاڤێ تقریبا ئونسا زێری 4000 و تقریبا 300 241 کایە بگاڤێ بێجا ژ بەر هەندێ هێدی هێدی یعنی هەر ساعتێک دو ساعت تا تقریبا 10 رقم ژێ تێد خوارێ بێجا حتا جارا دیژی وەکی بەری چەند ڕۆژەکە ئەسبوع عادی وەکی ئەڤرۆ تقریبا 4020 بی چێت بجارە دی بزفتەوێ وی سعری. بەڵێ بەڕێز سەید یونس، ئەم دابەزینەی زێڕ بەردەوام دەبێت یاخود هیچ هۆکارێک هەیە بەرزی بکاتەوە لە لەم نزیکانە لە چەند ڕۆژی داهاتوو؟ ئەو ئەتیمادەوەی سەر چییە سەیدا؟ زای چەوە ئەو سەر گفتوگۆ یێ ئەمریکا و ئیرانێ ڤێجا شێست ڕۆژێ داینە ئێک و دو ئەو دبێژن عەلە ئەساس ئەڤە سیغە تەفاهم یەعنی وەکی دو بنەماڵە مەسەلەن پێک نەهاتینە دەچن درەکێ دبێژن ئەم دێ چنە فلان در شێست ڕۆژا حەتا ئەم پێک بێن بێجا حەتا ڤێگا ئەم نزانن دێ چ لێتن ئەو ژی گەلە تەئسیرا خۆ یێ هەی یا دوێ تەئسیرا خۆ یا موباشر یا سەرەکی ئەوە فیدرالی ئەمریکی یا دهی دهی فیدرالی ئەمریکی کیڤن وارش بریارا خۆ دا و گۆت ئێدی نینە پێشبینی مەسەلەن پێشبینی هەیڤا دی ئان پشتی دو سێ هەیڤا جارە دی ئەم دەروینین کا دێ چکین بێجا حەتا ڤێ گاڤێ بەر خۆ بدێ دیار نەبی بێجا هێدی هێدی جارە دی تێت خوارێ ژبەر چ دۆلار گەلە بقیمەت کەتیە مقابلی عوملێ دی ال جیهانێ ئەدبێژم نە ناف خۆ بێجا ئەو تەئسیرە خول دی زێری کتن چێدبد جارەک دی دچتە 3880 بێجا ئەدبێژمە بینەرێت مە ئەوێت بڤێتە بکڕتن هەکەر وەلێ بێتن چتە 3880 بلا بکڕت ژبەرش وی ئاستی دێ جارە دی بلند بڤە. زۆر باشە بەرچاو ڕوونیەکی جوان بوو پێمان بڵێ خەڵک لە دوای ئەم ڕێکەوتنە ئەمڕۆ زیاتر ئەهات زێڕی دەفرۆشت یا دەکڕی؟ باوەر بکە سپێدە حەتا ڤێ گاڤێ خەلکێ مە لیرات کڕن ژبەر مە مە گۆتبی هینگێ مە گۆت 17 بهەیڤێ پشتی 17 هەیڤێ ئەوێت ڤێت بکڕتن بلا بێت بکڕتن ڤێ گاڤ چەکێ ئەرزان بی یعنی ژدی وەرە تەقریبا 5000 هەر غرامی ئەرزان بی ئەڤ ئێک یا دوێ ژی بەر خو بدێ ئەڤ زێرێ ئەمت بێژینە 24 ڤێ گاڤێ طلب سەرە خەلکێ مە هەندەکت کڕن ئەم ژی ئەڤ کێلوە ئەم مەکینێت دین و هەندەک بغرامات کڕن و ئەم ژی لیرا چێتکین ژڤان ژڤی زێری ئەم چێتکین بۆ باشە ئێستا ئێستا نرخی نرخی ئەوانەی دەست حەمێ ئەبە بەڕێز سەید یونس نرخی ئەوانەی دەستمان پێ بڵێ لیرەکە بە چەندە کیلۆی زێڕ بە چەندە غەرامی ئەو زێڕەی کە بەدەستەوە بێگا بێم بلا بلا ڤێ گاڤێ کیلوە زێری ڤێ گاڤێ من کڕی ب 13 دەفتەر و 58 وەرەقە یعنی 13 دەفتەر و 58 وەرەقە و لیرە هەفت و 200 و هەی و 5 غرام ئەم دێ یە 5 غرامی بێژین هەمە 5 غرام فی 189 دێ بتە 940 ڤێ گاڤێ لیرە ئێک مسقال ڤێ گاڤێ 940 هزارایە. باش وتە خواز لەسەر لیرە و ئەو پارچانە زێڕەیە ئەی زێڕی جوانکاری خەڵک نایکڕێ لە ئێستایا کە نرخەکەی بەو جۆرەیە؟ بەلێ وەڵڵا کڕن بەلێ جارا دیژی مە مە گوتبی سەر قەناتەوە مە گوت مە مەوسمێت هەین بەری هینگێ بەری هینگێ بیراتە تێتن مانێ مەوسمێ مە نەوروز بی بەری 2014. Vê gavê mewsimê me yê bedil bî. Mewsim kî be berî cejna ev ê ku mewsimek dî me yê hey heyva şeş, pazdeh heyva şeş heta bite heyva neh xelkê me ev e dervewî welatî ew li Ewropa qesta herêmê dikin. Tên ziyaretên û gel mirovê dixwe vêca para lêk didin û tên li vêrê hediya dikirin. Û tiştek dî jî Seyda ew bi xwe li wêrê tiştê folklorî wekî yê me Kurda kes li wêrê nakitê. Vêca tên vêrê bi xwe çê dikin. Qayîş in, hemaylok in, rext in, tiştê wisa li vêrê bi xwe çê dikin. Bazin kin li wêrê tiştê wisa li Ewropa nîne. Tiştê nazik û eyar eyarê wan gelek kêm li wêrê hene. Vêca ji ber hindê xelkê me derve welatê tên qesta herêmê dikin. Yanî vê gavê heke tu biçiye bazarî sehkê teqrîben 50 sedê ew ê derve welatê yê hatîn ji Elmanya, ji Nerwîj, ji wan dewleta tên qesta herêmê yê kirîn. Vê gavê ew zêrî dikirin. Ba. Basekî zîwman bo bike کیلۆی بە چەندە ئێستە لە بازاڕدا؟ چ جۆرە زیوێکە و تا چەند خواستی لەسەرە؟ وەڵا بێ گاڤێ زیڤ نەوەکی بەرێ بیراتە تێتن بەری یعنی ئەڤە بەری شەش هەیڤا بی ترێند هنگێ سەر قەناتەوە ژی من گوت ئێک دەچت بزناخو فرۆشت دەچت کێلوەک زیوی کڕتن بژە نا شۆ لێ خەلکێ ترێندە گوتن دێ گران بد دێ فلان و ئەودی هنگێ ژی من ئاماژە پێ دا و من گوتە خەلکێ ئەوێ شۆلیون نەزیف بتن سوبای وەختێت فرۆشت دێ خسارەت بتن بجا ژبەر هندێ زیڤ ڤێ گاڤێ تەلەبا خەلکێ مانێ هینگێ 50 سەدێ تەلەبا خەلکێ بی خەلکت کڕی زێدە بی و تەلەب سەر چێ بی مەعروض یانی کێمترش مەتلوبی بی گران بی حەتا 57 وەرەقا ژی هەر کیلۆ چۆ ڤێ گاڤێ 22 وەرەقا 22 وەرەقا و نیڤایە ڤێ گاڤێ هەر کیلۆ و ڤێ گاڤێ ژی نەما یانی ڤێ گاڤێ گاڤا دیش تە ئەماشە پێ دا تە گۆت مەرمەر و و ئەو یت ئیماراتی و ئەو ڤێ گاڤێ چو فەرق نەمایە بەس فەرقا وێ ئەوێ چار نەه و سێ نەه هەکەر یەدی حەمی وەک ئێک تێتە فروتن. باشە باس لەوە دەکرا کە دوبەی ئیتر ئاڵوگۆڕی زێڕ و زیو و خشڵ لەگەڵ هەرێمی کوردستانا ناکا یاخود جۆرێک لەم ئاڵوگۆڕە ڕاگیراوە ئەمە کاریگەری هەبووە لەسەر هاوردە و هەناردەی زێڕ و زیو لە هەرێمی کوردستان؟ ئەکید بەرێ هینگێ بو مە ش مەتار هەولێر سلێمانیت هات تشت بو مە ش دوبەیت هات مانێ تو زانی ڤگاڤێ لوێرێ دوبەی هەما بێژە تجارەتەک عالەمی لوێرێ خاستن یێ زێری بو مە تهات شوێرێ بچەک ئەرزان بو مە تهات یانی شوێرێ مەتەلەن سێ دۆلار و نیڤا تاجرت مە ب چار و نیڤا دانە مە ئان پێنج دۆلارە مە ب حەڤ دۆلارت فرۆت ب هەشت دۆلارە ڤێگاڤێ ژبەر رێک نینە و قەدەغەیە و وەزع بچەکێ نەخوەشە لوێرێ ڤێجا ڤێ گاڤێ تەقریبەن حەڤ دۆلار حەتا حەڤ دۆلار و نیڤا یێت عادی تاجر دتەمە ڤێت ئەم ب نەه دۆلار و وێ ڤە ئەم فروشین ڤێجا ئەو گەلە کاری کار یەعنی یەعنی تەئسیر ل سیکامەی کری و ل بازارێ کری و ل سعرا جوملەی یەعنی ڤێ گاڤێ بەر خو بدێ ئەم دێ تشتەک دیژی بێژین بێژنە خەلکێ خو بەر خو بدە ڤێ هەکەر سەحکێ ل کامێرێ ئەڤە بەر خو بدێ ڤێ گاڤێ شەریکەل هەولێرێ هاتی، شەریکە تیبە و ئەو ڤێ گاڤێل هەولێرێ سلێمانیێ هاتین بۆ مە ئەو شەریکە تشتێت دوبەی چێدکەن و ئەرزانتریش دوبەی ژی بۆ مە چێدکەن ئەو ژی گەلەک باشە ئەم دبێژین یعنی شەریکەت مە ئەوێت ڤێ گاڤێ گەلە زێری هەی ئان وەرشێت مە یەت مازن ڤێ گاڤێ ئەو ژی نعمەتە ڤێ گاڤێ شۆلێ مە حەمی ال هەولێرێ و سلێمانیێ بۆ مە چێدکەن یعنی ئەو ژی گەلەک تەئسیرا خو یعنی تەقریبەن بێژمە تە 50 سەدێ شۆلێ مە ئەوش دوبەی تێتن ڤێ گاڤێ ال هەولێر سلێمانیێ بۆ مە چێدکەن. بەڕێز سەید یونس ئەحمەد زەڕەنگەری بە ئەزموون لە دهۆکەوە زۆر سوپاس ماندوومان کردی.